سائين دوستو لالا رمضان ميرپور شهر کان ان دوستي فرمائش آهي ساري شهر ساماري کان ودود الله خان پٺاڻ. پٺاڻ ڪو ويچارو هڪڙو گذاري ويو. پٺاڻ ڪو گذاري ويو ته ان جي گهوڙا گهوڙا لڳي او او کوڙاڙي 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 کوڙاڙي. ته سنڌين جو دوست اچي چي خان صاحب خير آهي خير آهي يار خير ڪھڙو آهي مون سان ظلم ٿي ويو اڙي ڪوڙا ڙي ڪوڙا آهي ته خير خان صاحب ڇا ٿي ويو او يار منهنجو ڦڙي مري ويو چي خان صاحب ڪري ڇا ٿو ڊيمانڊ سي منهنجو ڦڙي مري ويو يار ڪوڙا ڙي ڪوڙا ڙي ڪوڙا ڙي. خان صاحب، بس قدرت جا راز آهن، رب جون رضائون آهن، موت ڪا پڇي ڪانه ايندي آهي، موت جي خبر انسان کي هجي ته ماڻهو کٽولي تي ڪونه سمهي. ائين ٿيندو آهي، اسان کي ڏاڍو پاڙي جو ماڻهو ڏک ٿي پيو. يار ڦڻي منهنجو مري ڏک توکي ڪهڙو ٿيو؟ چي خان صاحب راڄ جي ڳالهه آهي، ڏک ڪونه ٿيندو انهي ڳالهه جو. پر يار گوڙا ڙي گوڙا ڙي گوڙا. مون سان وڏو ظلم ٿي ويو. چي خان صاحب ڀلا اهو مئو ويچارو ڪڏهن؟ اڄ يار ان جو ستاڙو آهي، اڄ ان جو ستاڙو آهي. چي خان صاحب ستاڙو ته اسان گهوٽ ڪنوار جو چوندا آهيون. نه نه ان جو ست ڏينهن آهي، ست ڏينهن. پر مون سان ظلم ٿيو، منهنجو وڏو خرچ اچي ويو، ايمان سي وڏو خرچ اچي ويو. چي خان صاحب ان ۾ ڪهڙو خرچ آيو، ايمان سي ڏهه مڻ گيهه آيو آهي. 10 مڻ گيهه مڇي هن کي تريو هوندي. سائين رئيس الله بچايو ڪهري ان جي شهر بدين کان دوستي فرمائش آهي. تڪاري ملا ماڻهو جيڪي اٿندا آهن ٽوري جي جنگل جي خيال تي ته سوير سوير اٿندا آهن. نماز مال جي هي مولوي صاحب اٿيو جنگل جي خيال جي لا ته ڪرو وڃي پاڻي جو ڀرين ته ڪري پاڻي جو ڀريو ته ڪري جو هن خيال ڪونه ڪيو ڪرو وچان تر کان هجي ليڪ ٿيل. هي جي وڃي ويٺو اتي ٽوري تي ٽورو ڪري جيڏي مهل دنگ ڪئي. ته ڪرو کڻي کڻي ته ڪرو خالي ٿي ويو. پاڻي هارجي ويو. هن چيو ته مار پڻسان غيبات آهي هتي. چال ڪهڙي بلا آهي جو پاڻي ڪرو ختم ٿي ويو. آيو واپس رات واري وري ٻيو ٽيم ٿيو ٻي رات جو ته هن جو ٽيم اهو ئي جيڪو هجي صبح جي مهل ۾ ويندا هجن. وري پايو انهي مسجد مان اچي ڪرو ڪيائين ته ڪرو اهو ئي ساڳي جيڪو ٽٽل هو. وري وڃي ڀري ويهي رهيو. ڀري ويهي رهيو ته وري به پنهنجو ڪاڪوس ڪري اٿيو ته ڪرو ته وري به خالي ٿي ويو. چي ير ڪري مون کي ٻيو مئل ماريو آهي. سائين اسان جو قاسم فنڪار جيڪو آهي اٺو انهي جي فرمائش سان اهو لطيفو توهان کي ٻڌائي ٿو. هاڻي انٽرو ته هاڻي هي جي ڪرو آهي ته آئون به مولوي صاحب آهيان. ڀلي ٽي رات اچي. وري پوء ٽي رات جيڪا آئي ته هن نماز مال وري پنهنجو وڃي ڪرو کنيو ته ڪرو ڀري وڃي ويٺو اتي ته ويندي شرط پهرين ڪئين تارت. چي ڪري مون کي ٻه مئل ماريا آهن اڄ ته منهنجو مئل ٿئيس نه. پهرين تارت ڪري پوء وڃي ڪاڪوس ڪيائين. سائين دوستو هي نئون ماڻهو نه ڄاڻ نه سڃاڻ. همراهه ڪپڙي گدي ۾ ٽائيٽ هجي. زميندار کي وٽ آيو. هن کي 15 16 وال سلوار لڳي پئي آهي. ٻئي پرهي جهڙو پٽڪو مڙس کي ٻڌو پيو آهي. ڪهاڙي هٿ ۾، ڦاڪو اچي ڪئي. سلام عليڪم وعليڪم سلام. خبرون چارون جي خبرون مڙئي خير. ڪمدار به ايندس. ڪمدار به ايندي پر ڀاء آئون سڃاڻان نه ڪريان. توکي هروڀرو ڪيئن ڪمدار بيهاريان. چي نه، تون بيهاري نه بيهاري ۾ آئون ڪمدار بيهندس. هاڻي زميندار مون کي ڦاٿو اچي، آئون ڪمدار بيهندس. چي تون ڪيئن ڪمدار بيهندين، اسان جي ڪمدارن جو رواج اٿي ٺهيا پيا آهيون ۽ تون ٺهين نه ٺهين ڪهڙي خبر پاڻ ڪيئن ٺهنداسون. ٻڌاء ڀلا تون ڪهڙي طرح ڪيئن بيهندين، ڪهڙو حساب وٺندين. چي آئون حساب اهو وٺندوسئين، جهڙي ماني کائيندين اهڙي کائيندس. هي ڪمدار ٿو بيهي. جهڙي ماني کائيندي اهڙي کائيندس، جهڙو ڪپڙو ڪندي تون هنڊائيندي هنڊائيندس. جهڙي بستري تي تون سمهندڙ هوندين اهڙو بسترو کپي. ۽ جڏهن ٻني تي تون هلندين تڏهن آئون ٻني تي گهمڻ هلندوسئين. ۽ جي سوئرو سينڌ سرمو تون جي ڪندين ته آئون به سوئرو سينڌ سرمو ڪندس. 500 روپيا مهينو وٺندوسين. چي ڀلي تون منهنجي پيارڻ کان زور آهين. چي ڪيئن ڪونه پياريندين تون؟ چي نه بابا منهنجي زور آهين منهنجي پيارڻ کان. چي تون ڀلي پيو گوبي ۾ هٿ ڪر باقي آئون.